اڃا ڪي آهن ڪل جڳ ۾ ڪاپڙين، اڃا ڪي مرد مجاهد آهن، اڃا به سنڌي موسيقي سان اهو ئي چاهه آهي، اهو ئي لڳاء آهي، اهي ئي سريلا ماڻهو، اهي ئي سنڌ ۾ موسيقي سان پيار ڪندڙ ماڻهو، سنڌ واسي سدائين پيار ڏيندا رهيا آهن، مهمان نواز. ۽ پنهنجي صوفي بزرگ شاعرن جي عزت ڪرڻ وارا، انهن جو ميسيج تي غور فڪر ڪرڻ وارا، ادب سان تعلق رکندڙ توڙي عام ماڻهو جي اها خواهش رهي آهي، ديرينه خواهش ته اسان انهن کي هڪ اهڙو البم ڏيون جيڪو اسان جي صوفي بزرگ شاعرن تي مشتمل هجي. ته اهڙي هڪڙو قدم اڳتي ايس آر پراڊڪشن هي کنيو آهي الله انهن کي ڪاميابي نصيب فرمائيندو ته تمام خوبصورت سليڪشن هي سليڪشن سردار گلفام گل سانگي صاحب جي ۽ ٻيا دوست جيڪي به اسان هن ٽيم ۾ ڪم ڪن ٿا هن پراجيڪٽ ۾ هوندا هن ۾ موسيقار اسان جو محترم منهنجو تمام پيارو ساٿي عرفان سمون صاحب انشاء الله ڀرپور محنت ڪندو. هن ۾ خاص ڳالهه اها ئي هوندي ته اسان جا صوفي بزرگ شاعر جيڪي آهن حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه، شاهه عنايت شهيد، سائين سچل سرمست ۽ جيڪي به بزرگ شاعر جيڪي سدا حيات شاعر ۽ جن جي شاعري ۾ خوبصورت ميسيج اسان کي ملندو رهيو آهي ته اهو سڄو جيڪو آهي سليڪشن گلفام گل سانگي صاحب کڻي ايندو ۽ انشاء الله اسان ڪوشش ڪنداسين ته ان کي نڀائي سگهون توهان تائين سٺي شيء پهچائي سگهون ۽ جديد ۽ اسان جي فوڪ سازن سان ۽ جديد ٽيڪنالاجي اليڪٽرانڪ ميوزڪ سان اهو ملائي ڪري انهن جو ميلاپ ڪري ۽ هڪ نئين شيء توهان جي خدمت ۾ پيش ٿيندي انشاء الله هي ايس آر پراڊڪشن جي شاهد راهوجي صاحب جو بهترين قدم آهي سٺو اسٽيپ آهي هو دل و جان سان ڪافي وقت کان ديرينا ان جي خواهش آهي ۽ منهنجي به اها خواهش هئي ته اسان هڪ پيور سڀ شين کان پاڪ صاف بزرگ شاعرن جي شاعري توهان جي خدمت ۾ پيش ڪري سگهون ته جيئن اسان جي جيڪو پراڻو شاعرن جو ميسيج آهي اهو توهان جي ڪنن تائين پهچي سگهي ۽ اميد آهي ته توهان کي پسند ايندو ۽ اسان جي اها ئي ڪوشش رهندي ته توهان کي پسند اچي. توهان جي دعائن سان ۽ توهان جي نيڪ تمنائن سان اهي ئي بس عرض ڪنداسين ته اسان کي توهان جي دعائن جي، توهان جي ساٿ جي، توهان جي همت افزائي جي ضرورت آهي ته جيئن اسان هن پنهنجي پراجيڪٽ ۾ ڪامياب وڃون ۽ توهان تائين سٺي ڪا شيء پهچي سگهي. ساٿ سلامت، سنڌ سلامت.